روئڻ وارا سلام ڪئين. هٿ مٿي ڪري چئي ٿو پردادارا منهنجو سلام. جيڏي مهل هر بي بي ڏٺو عباس وڃي ٿو زهرا جي ڌيء ويجهو آهي غازي هو. عباس آ منهنجي جهوليء ۾ سم مان بچپن جي ڪهاڻي ٻڌايان. روئي چوي ٿو آقا دادي جهوليء ۾ ته ننڍڙا ٻچا سمهندا آهن مان جوان آ چوي ٿي پالڻ ۾ ماء آهيان رشتي ۾ وڏي ڀيڻ آهيان آ منهنجي جهوليء ۾ سمهه ڏسو مون ڏي غازي ستو هٿن سان ڪنگهي ڏيڻ زينب شروع ڪئي، فرمائن ٿيون، عباس منهنجي بچپن جو دور هو، هڪ دفعو منهنجي بابي جي اڳيان چادر سرڪي وئي، بابي ڊڪي منهنجي سر کي چمي ڏني، مان اڇڳار ڏني، روئي چيائين، زينب اڄ پاڻ لٿي ٿي، سڀاڻي لاٿي ويندئي. عباس مان روئندي هيم، سوچيندي هيم، جنهن جو غازيء جهڙو ڀاء هجي، ان جي چادر ڪير لاهيندو؟ اڄ خبر پئي آ رڳو چادر نه لهندي، منهنجي هٿن ۾ زنجير. عباس وڃ، طوف يا هطوف. اهو شخص مختار جي اڳيون آيو آ، مختار پڇا ٿو ڪريس، ڪربلا ۾ ڪڏهن روئڻ به آهي؟ چئي ٿو ها مختار. ڪڏهن رني؟ چئي هڪ دفعو رنم، اڪبر لٿو هوندو. تون اڪبر ٻڌي چپ ڪئي نه. آقاء بحرالعلوم کي خواب ۾ حسين اچي چوي ٿو، بحرالعلوم! ڪربلا ۾ مون تي هڪ وڏي مصيبت آئي، مان اڪبر جي مٿان روئان پيو، قاتل تاڙيون وڄائي جهومريون پيا هڻن. اڪبر لٿو هوندو تڏهن رنو هوندين، چئي نه، اصغر کي تير لڳو هوندو تڏهن رنو هوندين، چئي ٿو تڏهن به نه، زينب جي چادر لٽي هوندي، چئي تڏهن به نه رني، ڪڏهن رني؟ بي حيا چئي ٿو تيڏي مھل رنم جيڏي مھل غازي موڪلائي ائين ھلي پيو حسين ڊڪي اڳيان بيھي چئي پيو يار وري مل او مون کان بعد توکان بعد ڪڏھن سڪينه چماٽون جھليندي ڪڏھن زينب جي چادر لھندي ۽ واقعي ٿيو به ائين آ شام غريبا جي ٽائيم بي غيرت علي جي ڌيء جي چادر لاٿي. هڪڙو منٽ چادر سڄي لاٿي اٿئي. بي غيرت ٻن حصن ۾ چادر لاٿي. هڪ حصو زينب کي آ، ٻيو حصو ڪميني جي هٿ ۾ آ، جيڪو ڪميني جي هٿ ۾ آ، بي حيا اها چادر کڻي ڪاڏي ويو؟ اتي آيو جتي غازيء جي لاش پئي هئي، مٿان بيهي چئي پيو، جنهن جي ڪري پکي اڏائين، اٿ ڏس هيء زينب جي چادر آ. مان موٽان نه ٿو، عزادار کي تڪليف ٿي ٿئي. ٿو ته بس چلو اهو ئي ٻڌو بس اهو. جيسيتائين زندگي هيس وفا ڪيائين. روئڻ وارا شهادت کان بعد به عباس وٽئون وفا نه وئي. سائڻ زينب چئي ٿي قيامت جي ڏينهن ٿيندو تڏهن به غازي وفا ڏيکاريندو. 11 محرم ٿي آ، علي جي ڌيئن جي اڳيئون غازيء جي لاش هيئن پئي آ. زينب آئي، لاش هيئن پئي هئي. سڪينه کان پهريون، زينب کان پهريان سجاد آيو، لاش هيئن پئي رهي. ڏسو ماڏي عباس وفادار ڪيترو آ، جيئن جو سڪينه آئي، غازيء جي لاش هيئن منهن زمين ڏي ڪري چيو، ڪڏهن معاف ڪندين؟ او پاڻي نه آڻي سگهيو آن. سڪينه چئي ٿي، پڇڻ آئي آهيان شرابين سان ڪيئن ڳالهايان؟